إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليه اللهم صل على سيدنا مولانا محمد مادر الجود والكرم والبريد والجمال والأصحاب وسلم صل على جميع الأنبياء والمرسلين وعلى كل ملائكة المقربين وعلى عبادك الصالحين وعلى عبادك أجمعين وإنما برحمتك يا أرحم
مولا کریم ہم نے جو تیرے پاک کلام کی تلاوت کی تیرے محبوب کا درود و سلام کے حضرات نے پیش کیے مولا جو نصیحت کیا اور جو حاضر ہے اللہ ہم سے مولا کریم بیٹھنے پڑھنے بولنے بیٹھنے کو کبھی کوتاہی ہوئی اللہ اس میں اپنے پاک کا صدقہ ہمارے سب کے صغیروں کو میرا گناہ معاف اے اللہ اپنے حبیب کی ہمیں شفاعت نصیب فرما اے اللہ اپنے حبیب کریم صلی اللہ علیہ وسلم کا صدقہ ہمارے آباء و اجداد کی ہماری اولادوں کی اللہ میرے مریدین و متقین کی سب کی بخش اے اللہ جو روز قائم میں دیر میں سکنے خود قدمے میرے ساتھ چلتے ہیں مولا کریم درس میں میرے معاملت کرتے ہیں مولا کریم جنہوں نے بھی جو دوست دور دراز سے آئے ہیں اللہ سب کے نیک جائز مقاصد کو پورا مولا کریم جو پریشان حال ہیں پریشانی جو مقروض ہیں مبالغ سے نجات عطا فرما بالخصوص دفاع بھائی علی بھائی اور جتنے مولا میرے مریدین موجود ہیں سب کے ساتھ مولا کریم جو بہت دوست پریشان حال ہیں پریشانی اللہ جن کے ہاں اولاد نہیں اولاد عطا فرما اللہ جن کے بچے بچیوں جوان ہیں مولا کریم نیک گھر عطا فرما نیک گھر عطا فرما اللہ جن کے بچے بچے شادی شدہ ہیں سب کے مولا کریم اپنے اپنے گھروں میں راحت و سکون عطا فرما مولا کریم ہمارے حال یا رحمان پہ رحم فرما اللہ سرکار کے میلاد کا صدقہ جو بے اولاد ہے اولاد عطا فرما اولاد والوں کی اولاد کو کے لیے صدقہ جاریہ فرما صلی اللہ علیہ وسلم